شابا قلو شابا شابا بلوشيا شابا قلو شابا قلو يا مسناغر قلو قلو مسناغر شابا شابا قلو شابا قلو پورا پنج دے پورا شابا بلوچا شابا قلو شابا لگا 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 بجا قلو بجا بجا شابا شابا قلو شابا بلوچ دے دے بلوچ دے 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 بلوچ ऐसे ऐसे हाँ शाबा गुल्लू देना गुल्लू शाबा गुल्लू गाड़ रख के شابہ گلو شابہ بگا بگا کے مار شابہ گلو لانگ کھیل لانگ کھیل شابہ شابہ لانگ کھیل